الحمدللہ ہمیں بہت اچھا فیل ہو رہا ہے، بچے بھی کھیل رہے ہیں، بہت خوشگوار موسم ہوتا ہے، بہت پیارا فیل ہوتا ہے۔ جب بندہ مطلب ہے پریشان ہوتا ہے تو 10-15 منٹ کے لیے یہاں اگر آ کے بیٹھ جاتے تو دماغ اور ٹینشن سے مطلب انسان ایزی ہو جاتا ہے، فریش ہو جاتا ہے۔ تو الحمدللہ بہت اچھا فیل ہو رہا ہے۔ دلی سکون ملتا ہے؟ بہت زیادہ سکون ملتا ہے، بہت زیادہ سکون ملتا ہے۔ کمال، مہربانی۔ بڑی مہربانی، اللہ خوش رکھے، بڑی مہربانی۔ اے ٻہوں ہی انجوائے فیل کریندے پئن۔ السلام علیکم ویور، میں تہاݙے کنے امید کرینداں تساں سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو۔ ویور، جتھاں وی ہوسو تے خوش خرم ہوسو، اے ساݙیاں دعاواں تہاݙے نال ہن۔ جیڑھے بھرا ساݙا چینل کوں سبسکرائب نہیں کیتا، سب توں پہلے چینل کوں سبسکرائب کر گھنے اور جیں بیل آئیکن گھنٹی دے نشان کوں کڑوں کڑوں نہیں کیتا، او وی کڑوں کڑوں کر گھنن۔ تے ویڈیو کریندے پئے سے شروع۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ میں دریائے دین پناہ دی دھرتی تے موجود ہاں، جیڑھے کہ ٻال کھیݙدے پئن، کݙدے پئن، ٻہوں ہی انجوائے فیل کریندے پئن۔ میں کیونکہ اڄ پارک دے وچ موجود ہاں، اے کیونکہ ٻہوں میݙے فین ہن، فین ہیوے تساں میݙے؟ اے میݙے ٻہوں وݙے فین ہن جیڑھے ہتھ ہلیندے پئن، میکوں سپورٹ کیتی پئن۔ کمال، مہربانیاں چھوٹو۔ سٹی پارک دریائے دین پناہ، ڈاکٹر میاں محمد شبیر علی قریشی، MNA۔ Viewer, اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ تساں سارے منظر ݙیہدے پئے وے۔ اڄ اساں اپݨی دریائے دین پناہ دی جیڑھی دھرتی تے موجود پارک ہے، اساں اوندا وزٹ کریندے پئے سے۔ ٻال ٻلوڑے، چھوٹے ٻال وی آئے کھڑن، تساں سارے منظر ݙیہدے پئے وے۔ ٻال وی کھیݙدے ودن، کݙدے ودن، کیونکہ دیگر ویلے اے پارک اوپن تھیندی ہے تے ساری ݙیہاڑ اے ٻال، چھوٹے ننھے منھے ٻال وی ݙیہدے پئے۔ اے ٻالو، کیا کریندے ودے وے؟ اچھا، اے کھیݙدے ودن۔ ویور، سارے منظر تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے وے۔ اے ٻالیں دے اساں ری ایکشن we check کریسوں۔ اے اتھاں گیسٹ ہاؤس بݨیا کھڑے، جتھاں مہمان، فیملی وغیرہ آندن اور اتھاں ٻہندن، بڑے ہی پرسکون ماحول بݨیا پئے۔ اساں ہݨ پارک دے وچ انٹر تھی ڳئے سے، ٻالیں کنے پچھسوں۔ السلام علیکم۔ کیا کرݨ آئے ودے وے اتھاں؟ اچھا، اے جھولے کھاوݨ آئے ودے نے، تساں جھولے کھا کے ݙکھاؤ سارے ویور کوں۔ خیال نال۔ ٻال ݙیکھو، چڑھ ڳئے بڑے ہی خوبصورت انداز نال۔ خیال نال، خیال نال۔ ݙیکھو کتنا ہی انجوائے کریندے پئن، ٻہوں ہی ٻال خوشیاں منیندے پئن۔ تہاکوں چھٹیاں تھئن کوئی نہ؟ سکول دیاں چھٹیاں تھئن؟ اے ٻال ݙیہدے پئے وے، اساں پارک دے وچ آئے کھڑے سے، سٹی پارک جیڑھی دریائے دین پناہ دے وچ پارک موجود ہے۔ اے میݙے ٻہوں وݙے فین ہن، کیونکہ ٻال سارے کھیݙدے ودن، کݙدے ودن اور انجوائے کریندے ودن۔ ݙیکھو اے ٻال، اے کیونکہ پراݨیاں یاداں، اساں وی جیڑھے چھوٹے ہوندے ہاسے، اساں وی پینگھیں تے جھوٹے کھاندے ہاسے۔ اے ٻال ݙیکھو، ہک جیویں تلݨ والا تلاوڑا ہوندے، اے ٻال بڑے ہی خوبصورت انداز نال جھوٹے کھاندے پئن۔ ہاں، اساں کھاندے پئے۔ اے ٻالیں دے ری ایکشن تساں چیک کرو۔ اے جونی بھرا آیا کھڑے، ایں کنے پچھدے سے، کیا کرݨ آئے کھڑے وے اتھاں؟ ہیلو۔ ٻالیں دے ری ایکشن چیک کرو، ٻال ݙیکھو کتنا ہی انجوائے فیل کریندے پئن۔ اے سب ٻال سارے منظر ویڈیو دے۔ اڄ میں سٹی پارک دے وچ آیا کھڑا تے میں ویڈیو شوٹ کریندا پیا تے سارے منظر بیوٹیفل سائیڈ ݙکھیندا پیا۔ تے ٻالیں، چھوٹے چھوٹے ٻالیں کنے پچھسوں کہ تہاکوں کیا چھٹیاں تھئن یا کوئی نہیں تھیاں۔ اچھا، او حالی ہفتے، حالی چھٹیاں نہیں تھیاں۔ انہاں کوں ہفتے ہفتے والی وار چھٹیاں تھیندیاں نے۔ تے انہاں کوں وار چھٹیاں تھیندیاں نے۔ تے چھٹیاں دے وچ کیا کریسو؟ اچھا، اے روزانہ کھیݙݨ آسن، کیوں؟ سٹی پارک ہے، اے ٻہوں مشہور پارک ہے کہ پہلے اتھاں گند پیا ہوندا ہئی۔ اے ہݨ میاں شفقت بھرا نال مخاطب ہن، کیونکہ اتھاں شفقت بھرا موجود تاں کائنی، کیونکہ ہݨ ٻالیں دے ری ایکشن چیک کریسو تے ٻال اگر تہاکوں شفقت بھرا جلدی جلدی چھٹیاں، 2، 3 مہینے، 3، 3 مہینے دیاں۔ 3، 3 مہینے دے اگر ٻال آہدن کہ ساکوں چھٹیاں مل ونڄن، اساں تاں کیا آپ کو چھٹیاں ملنی؟ ہاں۔ اے کیونکہ ٻال، سردیاں دا موسم ہے، چھٹیاں ملسن تاں ول ٻہوں ہی انجوائے فیل کریسن۔ شفقت بھرا نال ٻال مخاطب ہن، اگر ساکوں زیادہ نہ مہینہ چھٹیاں ݙے ݙیسن تے اساں انہیں کوں پنڈ وی پچیسوں، ساڳ وی پچیسوں تے ماکھی وی پچیسوں، انڈے وی پچیسوں۔ سردیاں دا خاص تحفہ ہے۔ چھٹیاں ملݨیاں چاہیدیاں ٻالیں کوں، اگر چھٹیاں نہ ملیاں تاں ول اساں نہ انڈے ݙیسوں، نہ پنڈ ݙیسوں، نہ کشے ݙیسوں، چھٹیاں نہ ملن۔ اگر چھٹیاں نہ ملیاں تاں ٻال آہدن نہ اساں انڈے ݙیسوں، نہ پنڈ ݙیسوں، نہ ہی ماکھی ݙیسوں، کشے نہ ݙیسوں۔ مہرباغ دے وچ سٹوڈنٹ وی اے کھڑن جیڑھے نیٹ کھیݙدے پئے، تہاکوں اے سارے منظر ݙکھیندے پئے سے ویڈیو دے وچ۔ ٻہوں ہی انجوائمنٹ آلا ماحول پرووائیڈ کیتے نے لوگ۔ اے انکل جی اے ٻیٹھن، جیڑھے اپݨے ٻالیں کوں ریفریشمنٹ کیتے، انٹرٹینمنٹ کیتے پارک گھن آئن، انہیں کنوں ہݨ پچھدے سے۔ انکل جی، السلام علیکم۔ صحیح انکل جی۔ اچھا، اے تساں مطلب پارک آلے ماحول دے وچ آئے ٻیٹھے وے، پارک دے وچ آئے ٻیٹھے وے، کیویں فیل کریندے پئے وے سائیں؟ بہت اچھا فیل کر رہے ہیں ہم لوگ، موسم بھی اچھا ہے اور پارک بھی بہت اچھا بنا ہوا ہے، اچھا فیل کر رہے ہیں۔ یہ چھوٹے ننھے منھے بھائی بھی ہمارے ساتھ ہیں، ان سے پوچھتے ہیں، آپ کون سی کلاس میں پڑھتے ہیں؟ 1۔ سب سے پہلے اپنا نام بتانا ہے۔ ایان۔ تمہارا نام کیا ہے؟ محمد علی۔ اچھا، محمد علی، یہ آپ کے بیٹے ہیں؟ جی۔ ماشاءاللہ، بڑے ہی خوبصورت آپ کے بیٹے ہیں۔ اللہ تعالیٰ ان کو اپنی حفظ و امان میں رکھے۔ آمین۔ ہمیشہ آپ کی آنکھوں کا ٹھنڈک بنائے رکھے۔ آمین۔ پیاں ویڈیو دے وچ تساں ݙیہدے پئے ہو، انشاءاللہ تساں ٻہوں ہی انجوائے فیل کریسو۔ سارے ٻالیں کوں چھٹیاں تھی ڳئن، مسیت دی وی چھٹیاں تھی ڳئن، ٻال سکول ہی پڑھدن۔ فی الحال چھٹیاں کینی تھیاں تے اے ٻال جھوٹے کھاندے پئن، ہک ٻئے کوں سپورٹ کیتی پئن۔ اے تہاݙی ویڈیو بݨدی پئی ہے، تساں ٹینشن نہ گھنو، تساں اپݨے موبائل دے وچ سرچ مرا، انشاءاللہ تہاݙی ویڈیو ضرور آسی۔ اکیلے میں بندہ بہت ویڈیو لے لے، پھر تو مزہ نہیں ہے۔ اے ٻال آیا ودے جیڑھے چنے چھولے وچیندا ودے۔ سکول تساں پڑھدے وے؟ ہاں۔ اچھا، ماشاءاللہ، سکول ہی پڑھدے، کیونکہ مہنگائی دا عالم ہے، اے اپݨی فیملی کوں وی سپورٹ کیتی پئے۔ اے تساں چوکھے پیسے کما ویندے وے؟ 200 روپیہ۔ ماشاءاللہ، 200-250 بݨا گھندن۔ اے ٻال ٻہوں ہی خوش ہے۔ کیڑھی کلاس which پڑھدے پئے وے تساں؟ چھیویں کلاس۔ ماشاءاللہ، چھیویں کلاس the student ہے، ٻہوں ہی ہارڈ ورکر سٹوڈنٹ ہے، ٻہوں ہی محنت کریندے۔ ݙیکھو ویور، اے تاسڑا چئی ودے جیڑھے، میں ایں ٻال کوں اپریشیٹ کرینا، سلام پیش کرینا، جیڑھے اپݨی ماء پیو دی اچھی تربیت نال ماء پیو کوں ہی سپورٹ کیتی پئے۔ تیرا نام کیا ہے؟ تیرا نام؟ تیرا؟ محمد مزمل۔ تیرا نام؟ محمد سہیل۔ ماشاءاللہ۔ میرا نام محمد۔ محمد، کیا ہی بات ہے۔ سخی۔ سخی، سخی بننا ہے، سخی، سخی اللہ کا دوست ہوتا ہے۔ ٻال کھیݙدے پئن، کوددے پئن، انجوائے کریندے پئن۔ ویور، تساں سارے منظر ݙیہدے پئے وے ویڈیو دے وچ، کیونکہ میں اڄ، میکوں ٹائم ملے، میں کہ چلو سٹی پارک دی وی ویڈیو بݨا گھناں۔ چیک کریندے پئے وے؟ چیک کریندے پئے وے؟ اے ویور، اے ٻال چھوٹے چھولے وی کھاندے پئن تے نال انجوائے کریندے پئن۔ اے بھائی جان وی آئے ودن پارک دے وچ اپݨے ٻالیں کوں، جو کہ انٹرٹینمنٹ پرووائیڈ کریندے پئن۔ پارک جیندے انڈر اچ کجھ جھولے پئن ترٹے ٻال۔ میکوں آکھے کہ یار اے وی ویڈیو بݨا کے، برائے مہربانی کر کے جیڑھے انتظامیہ حضرات ہن او جھولے کوں وی سیٹ کر ونڄن۔ السلام علیکم رانا صاحب، کیا حال ہے؟ خوشی وے؟ خیر نال آئے ودے وے؟ اچھا، اے پوزے کیتے سئیں آئے کھڑن تے ٻہوں ہی انجوائمنٹ فیل کریندے پئن۔ سارے منظر تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے۔ ٻہوں ہی انٹرسٹنگ ویڈیو ہے۔ ساݙے کٹھے جڑے رہوائے تساں۔ اے چھوٹے ننھے منے ٻال وی پینگھاں جھولدے پئن، ٻہوں ہی خوش ہن، انجوائمنٹ کریندے پئن، ریفریشمنٹ انہاں دے۔ کے حسین منظر، حسین لوگ آپ ویڈیو میں دیکھ رہے ہیں۔ یہ ننھے منے پھول بھی، انکل بھی، یہ کوئٹہ سے آئے ہوئے ہیں۔ انہوں نے اپنے بچوں کو انٹرٹینمنٹ فراہم کرنے کے لیے پارک کا ماحول دکھایا ہے۔ یہ بچے بہت ہی زیادہ خوش ہیں اور کیسے ہی کیوٹ، بیوٹیفل، لولی یہ بچے ہیں۔ ہاتھ ہلا دو بس بچے۔ Thank you very much. ہمیشہ خوش رہو۔ یہ بھی چھوٹا چھوٹا ہاتھ ہلا دو۔ ویور، ویڈیو دا اختتام تھیندا پئے۔ تہاݙا ٻہوں ہی شکریہ، تساں ساݙیاں ویڈیو ݙیہدے وے۔ اساں وی کوشش کریندے سے اساں اپݨے ویور کوں بہترین انٹرسٹ، دلچسپ ویڈیو ݙکھاؤں، گرین سائیڈ ݙکھاؤں۔ اے خان صاحب ہن جیڑھے مینجمنٹ کوں سنبھالی پئن تے اے داخلی خارجی اے راستہ ہی وے، مین گیٹ ہی وے جتھوں وزٹر آندن۔